حلقات حالة خفية السنة دي من بورت سودان، بورت سودان المدينة الجميلة خلفي هذا البحر الجميل، ودي احنا في مدينة بورت سودان ونشوف الحلقة. حبابك الله يخليك. بارك الله معاك محمد. محمد، الاخ محمد. محمد. ايوه، قناه التشومه معاك هنا، قناه التشومه. ايوه. اخ محمد، ماذا انت قائل لهذا البحر؟ ما شاء الله، تمام. ماذا انت قائل لهذا البحر؟ هل انت تريده؟ كيف ما اريده يا اخ؟ ده وطني يا اخي. يا سلام، وهل لايك يا اخ من 62. طيب، سيكولوجية المبدأ العام في إطار الخاص، هل عندها سيكولوجية محددة بتأطرها؟ ايوه، بحددها. كيف بقى؟ بحددها بالحدود بتاع البحر ده، بحدده تمام. العمق تمام. الأثري للمفردة ذاتها داخل البيت، بيت المقصود. عمق. في العمق ده هل عنده إطار محدد عمق. أيديولوجي؟ ايوه، حد ما عنده حده لما آخر. طيب، فلسفة العام لما تخش في فلسفة الخاص، هل عندها ذاتية؟ ذاتية عندها شجر ناعم عندها. هل في تغسل لحقيقة الأمر في إطاره في اللا زمان ولا كثير مكان؟ منه وصعب تطلع منه ده. هل في اللا زمان ولا مكان في إطار محدد للا مكان ولا زمان؟ لا لا. لا يا أخي. لا لا، حدد ما في حدود ما عنده نهائيا. فحدد ما الا يكون إيه واطي. طيب، ماذا أنت؟ هل أنت تحب أن تنقمص في ذاتك؟ ايوه، 14 قدم، 16 قدم، 18 قدم. عندك فلسفة أو رؤية انبجاسية؟ كان عندي لكن خليت الانبجاس؟ ايوه، خلاص. آخر مرة انبجست سنتين. أمران. ما تعرف تنبجس يا آدم؟ أمران.